نشر نوبتی برنامه اطلاعاتی پیغام منظور شماست. اینک امروز در برنامه ما تماشا کنید. با افتخاری رئیس زبان دولتی در کاخی به نام استاد لایق شیرالی با اشتراک رئیس شهر پنجکент عبدالخالق خالقزاده جمع آمد تنتنوی و برنامه ادبی و فرهنگی برگزار گردید. گزارش نخستین برنامه اطلاعاتی پیغام در همین باره. یکی از جشن‌های فرخنده کشوری صاحب استقلال ما روز زبان تاجیکی سنه 5 اکتبر در قلمرو شهر و دهات پنجکент با چاره‌بینی‌های گوناگون معرفتی و فرهنگی برگزار گردید. در کاخی به نام استاد لایق شیرالی تنتنه‌های ادانه بخشیده به روز زبان دولتی جمهوری تاجیکستان برگزار شد. در آغاز این تنتنه ها نخست سرود ملی جمهوری تاجیکستان طنین انداز گردید. رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده درباره مقام و منزلت، تاریخ تشکل، استفاده زبان تاجیکی در دولتداری‌های آسیای مرکزی و خراسان بزرگ معلوماتی مفصل داد و همزمان درباره قبول قانون زبان دولتی جمهوری تاجیکستان، کاربست آن و تشکل آن در اساس دستور و سفارش‌ها و هدایت‌های فرهنگ دوستانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان سخن گفت و کل ساکنان شهر و دهات پنجکent را با مناسبت روز زبان دولتی جمهوری تاجیکستان صمیمانه مبارکباد نمود. در مسیر تاریخ یکی از نشانه‌های درخشان هستی و معرفی خلق و ملت زبان میباشد. تاجیکان از ملت‌های باستانی جهان به شمار رفته در تمدن عمومی بشری با یادگاری‌های تاریخی، ادبیات عالمشمول، فرهنگ پرغناوت و زبان ناب تاجیکی مقام شایسته را دارا میباشند. بنابراین همه شما حاضرین گرامی و کل ساکنان شرفمند پنجکent باستانی را با افتخار روز زبان دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک می‌نمایم. همدیاران عزیز، با شرافت صاحب استقلالی و سیاست فرهنگ دوستانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان زبان تاجیکی همچون زبان دولتی رشد و تکامل یافته از منبرهای بلند سازمانهای بین المللی ملاقات و همایش‌های بین دولتی صدا می‌دهد. از این رو جهت باز هم بهتر برای ماندن آموزش و تطبیق زبان دولتی جمهوری تاجیکستان در کنستیتوسیون جمهوری تاجیکستان با زبان تاجیکی مقام دولتی داده شده است. با مقصد ارجگذاری به مقام زبان تاجیکی طبق قانونگذاری کشور آید به روزهای عید سنه 5 اکتبر همچون روز زبان دولتی جمهوری تاجیکستان در سراسر کشور تجلیل می‌گردد. واقعاً زبان تاجیکی تاریخ بیش از 1000 ساله داشته چون سپری با اعتماد برای بقای ملت تاجیک نقش ارزنده خویش را گذاشته است. زبان ما آبروی ما، زبان ما فخر ملی ماست و گرامی داشتن آن وظیفه با شرفی هر یک وطندار بهار و ناموس است. در این لحظات خاطرمان و پر افتخار بار دیگر شمایان حاضرین ارجمند و مردم شریف پنجکent باستانی را با مناسبت روز زبان دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک و مبارکباد نموده برایتان تنصیحاتی، خانه آبادی، سعادت زندگی و دوست داشتن زبان مادری را تمنا می‌نمایم. روز زبان دولتی جمهوری تاجیکستان فرخنده و جاویدان باشد. امروز واقعاً برای مردم شریف تاجیکستان
ки имрӯз рӯзи забони давлатӣ ва дар баробари ин зод рӯзи пешвои муаззами миллат аст. аз номи мардуми шарифи панчакенти бостонӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон ҷаноби олии муҳтарами эмомали раҳмонро ба муносибати 69-умин солгарди зодрӯзашон самимона табрик муборакбод гуфта ба он кас саломатӣ, умри дароз ва ба бахту миллати тоҷик ҳамеша сарбаланду сеҳатманд бошад. ватанам бӯи гули тар дорад, ҳар кӯи ватан зиёи модар дорад. шукрона кунам ки тоҷикистони азиз монанди ҷаноби олӣ сарвар дорад. از طرف اهل صنعت بخش فرهنگ مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکین بخشیده به روز زبان دولتی جمهوری تاجیکستان برنامه رنگارنگ ایدانه نمایش داده شد. бахшида ба рӯзи забони давлатӣ ҷиҳати гиромӣ дошти зиндагинома ва эҷодиёти нависандаи тарихнигор Давлатшоҳ Тоҳирӣ маҳфили адабию фарҳангӣ бо иштироки аҳли зиё ва устодону донишҷӯёни донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панчакент доир гардид. ба идомаи мавзӯъ таваҷҷӯҳ намоед. با سپرش رئیس شهر پنجکент عبدالخالق خالقزاده در مؤسسه دولتی آثارخانه جمهوریوی تاریخی و کشورشناسی به نام ابو عبدالله رودکی میزی مدور تحت عنوان زبان ما گواهی هستی ماست با مناسبت روز زبان دولتی و محفل ادبی بخشیده به حیات و ایجادیات نویسنده تاریخ‌نگار دولتشاه طاهری دایر گردید. در چاره‌بینی مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر دوست‌زاده افضلشاه اشتراک و سخنرانی نمود. نخست من همه شما را از نام رئیس شهر پنجکент محترم خالقزاده عبدالخالق صنوبر از مقامات اجرایی محلی دولت شهر پنجکент صمیمانه به روز بزرگداشت زبان دولتی جمهوری تاجیکستان که ما از جمله در سراسر کشور ما امروز تجلیل می‌گردد صمیمانه تبریک و شادباش می‌گویم. پیش از همه وقت از اونی که ما اطراف زبان سخن می‌رانیم باید ذکر نمود که اما خلقیت و ملت از اون تاریخ با شناخت زبانش ارزی هستی میکرد و اون رو اعتراف میکردند و خود اگر ما در تاریخ ملتگرایی ملت سالاری نظر کنیم پیش از همه اگر میگوید ما در سطح بین المللی در سطح علمی اگر ملتی که عامل واقعی کلیدی خودش رو نداشته باشد همچون ملت اعتراف کرده نمیشود و همین خاطر در مفهوم ملت آمدگی است که ملت عمومیت تاریخاً تشکل یافته است دارای زبان دولتی دارای زبانی که اون خلقیت دارد مرز معین اقتصادیاتی جای داشته و همین خاطر این زبان دولتی در نقش ملت گرایی ملت سالاری یک ستون کلیدی محوری را تشکیل میکند که ما و شما و خلقیت ها را از زبانش میشناسند. در نشست استادان دانشجویان دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکент اشتراک نموده روشناف شمس استاد فاکولته زبان و ادبیات تاجیک درباره حیات و فعالیت دولتشاه طاهری سخن گفت. دولتشاه طاهری 16 اپریل سال 1947 چشم به دنیای هستی گشوده است. او پس از ختم مکتب اساسی
و آموزشگاه آموزگاری پنجکент در دانشگاه شهر سمرقند بخش فیلولوژیا تحصیل علم کرده است. دولتشاه یادآور می شود که پدرش ابوالعقل طاهری استعداد شاعری و مادرش حافظه طاهری مخزن ایجادیات شفاهی مردمی اند و او در همین محیط ادبی به پایه رسیده است. دولتشاه یک چند اثرهای علمی، زربانه‌های درخشان، آفتاب معنویت، پندنامه بزرگمهر و دیگر اثرهای علمی متعددی را نیز دسترس خوانندگان گردانیده است. از ماه مارس سال 2003 رئیس بخش پنجکنتی اتفاق نویسندگان تاجیکستان انتخاب شد. از سال 1995 عضو اتفاق نویسندگان تاجیکستان است. همچنین دوستان و همقلمانی نویسنده سخن نموده از خاکساری و مهربانی دوستی خود اظهار نظر نمودند. شاگردان دولتشاه طاهری باشد از سختگیری ها و مهربانی های پدرانه او گفته و سپاسگزاری خویش را با استاد خود رسانیدند. دانشجویان دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکент شعرها را از اشعار شاعر قرائت نمودند. در فرجام دولتشاه طاهری برای تشکیل چنین یک نشست و سخنان صمیمی به همگان عرض و سپاس خود را ابراز داشت. گزارش مرتبه رحمانوف و شاه حسین صالحوف. برای تازه و پیروسته نگاه داشتن شهر باستانیمان اجرای کدام تدبیرها ضرور است؟ گزارش دیگری برنامه به این سوال پاسخ می‌گوید. پنجکент یکی از شهرهای آباد و زیبا و تاریخی بوده. توجه سیاحان نسبت به این شهر زیاد است. مردم پنجکent را می‌باید معرفت بلند شهرداری را رعایت نمایند، چون هر رفتار و گفتاری ما می‌تواند بازگوی معرفت ما باشد. بارها در این خصوص گفته و گزارش را پیشنهاد نموده‌ایم که وقت‌های آخر حالت‌های در شهر هست که نگران کنندند و باعث تنقید مهمانان چه وطنی و چه خارجی گردیده است. پرتوها و افلاسی در شهر البته نه فقط باعث تنقید سیاحان می‌گردد، بلکه به ویرانشوی اتمسفر آورده می‌رساند و در آخر زیان به سلامتی انسان است. در این باره بارها به ماموریت کارخانه دولتی فرعی خواجگی و کمونالی شهر مراجعت نموده از نبودن قوطی‌های پرتو شکایت ساکنان را رسانیدیم. گرچنده به گفته کارمندان کارخانه مذکور قوطی‌های پرتو گذاشته شده باشند هم هنوز این مسئله حل خود را نیافته است. متخصص خواجگی سبز کارخانه فرعی دولتی خواجگی منزلی کمونالی شهر پنجکent سلطان ابراهیم. امروز چقدر که می‌بینیدون کوچه شهر خلق مردم پرتوهای در کوچه می‌پرتوند. با سپارش سرور کارخانه ما کارخانه مؤسسه منزلی کمونالی شهر پنجکent شاروخ شریفوف با ما سپارش داده شده بود و این سپارش رو اجرا کردیم. قریب 80 عدد قوطی‌های پرتو که هم خلق مسئولش پرتو، لیکن از صاحبکاران از مردم از خلق التماس میکنیم کدام شخصانی که در نزد مغازه‌هاشون کارخانه‌هاشون چی میشد که هم قوطی‌های مسئول پرتو تشکیل میکردن خوبتر میشد، برای اینکه کارخانه ما کارگران کارخانه کوچه‌های تازه کردن میرن بعد از یک ساعت میبینید که با پرتوها را میپرتون. من شخصا التماس میکردم که از نام کارخانه از نام کارگران کارخانه که چون کمک میشد تازگی بر رعایت کنند، لیکن از فرصت مناسب استفاده برده گفتنی هستم که کدام شخصانی که در نزد خانه‌هاشون از در بیرون میبرند کبودزار کرده شده است. یک سطل دو سطل آب پرتون هم و کاری هوا بس میگویند هم تازگی پیش خانه‌هاشون تازه میشد. هم خلق هم بعضی وقت میبینید که سمشکه خورده میپرتون چیز میپرتون در یک سلفان گیرن و با جاهای لازمه پرتون خوبتر میشد. واقعا تازگی کوچه و خیابان‌های شهر تنها به کارخانه دولتی فرعی خواجگی و کمونالی دخل نداشته مسئولیت برداشت هر ساکن شهر و صاحبکاران است. نبودن قوطی پرتو در نزد مغازه‌ها نیز یکی از عوامل افلاس شوی شهر می‌گردد. هر نفر برای تازگی مسئول بوده از نزد خانه و کارخانه تا کوچه و خیابان‌ها باید به تازگی رعایت نمایند و باعث ویرانشوی اتمسفر نکردند، زیرا تازگی گروی سلامتی است. پس بیایید دست به هم داده و شهر خود را
обод бигардонем ва аз партовҳо тоза намоем, зеро шаҳри мо хонаи мост. гузориши Мартаба Раҳмонова ва Шоҳусайн Солеҳов. дар хоҷагиҳои деҳқонии панчакент ҷамъоварии ҳосили шолӣ бо муваффақият идома дорад. оиди ин мавзӯъ гузориши дигари барномаи иттилоотии Пайгом омода шудааст. ду соҳили дарёи Зарафшон барои кишти шолӣ мувофиқ буда, ҳар сол аз ҳисоби соҳилбандӣ ва истифодаи заминҳои бекорхобида майдони кишти ин зироати ғизоӣ сол то сол зиёд мешавад. бо иқдоми як гурӯҳ шаҳрвандон замини қаблан санглох бо рехтани хок ва дигар тадбирҳои агротехникӣ ба гардиши кишоварзӣ ворид карда шуд. дар ин айёме ки ҷамъоварии ҳосили шолӣ идома дорад, дар ин қитъаи замини нав ҳосили фаровон ба даст омад. соҳилдорони замин дар баробари дарави дастӣ инчунин аз таҷҳизоти замонавии шолидаравӣ истифода намуданд. аз тарафи деҳқонон ҳосили шолӣ дар муддати хеле кӯтоҳ ҷамъоварӣ гардид ва бо истифода аз техникаҳои зарурӣ ҳосили шолӣ мавриди коркарди аввалия қарор гирифт. яке аз саҳмдорон изҳор дошт, ки парвариши шолӣ барои таъмини бозори истеъмолӣ бо биринҷ ва баланд бардоштани сатҳи иқтисодию иҷтимоии шолипарварон мусоидат менамояд. деҳқони ҳамин ки меҳнат мекунед мехӯред, накунед намехӯред. ҳама вақт ҳамин замин манами замино дем мардахо меҳнат кард. ҳамин солаш ки да ҳамиҷа бо хам метар хор намешуд, нони ишкамай мешуд. душман наемонад, ҳаётам бихел, меҳнати ҳалол. ҳамин сол ҳосил чӣ хел шуд? Эста баландам не, эста пазам. деҳқон ба сар вазбинӣ кард, дориш қимат. дору қимат баш қимат, ки деҳқон дору арзон боша бо мусобат замин бисёртар мекушод. саҳмдорони хоҷагии инфиродӣ тасмим гирифтанд, ки бо васеъ намудани заминҳои кишт аз ҳисоби соҳили дарёи Зарафшон парвариши шолиро боз ҳам зиёд мегардонанд. гузориши Сабрина Акрамова ва Шоҳусайн Солеҳов. бинандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии Пайгом ба поён мерасад. барои ҳар яке шумо таҳнияту некномиро хоҳонем. то барномаи дигар шоду пирӯз бошед. хайр.